منی اللہ منا معاف کن، توے رحمان یا ستار۔ گناہ من بے حساب کرتا، گناہانی تہا من گار۔ منی اللہ منا معاف کن، توے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اہت و حاضر بوت سلمان اکبر ملوکزئی، وتی والیم نمبر 11 ءَ۔ اے نظم ریکارڈ بوگایاں بہ آواز ءَ سلمان اکبر ملوکزئی ءِ۔ ریکارڈنگ الحکمت اسٹوڈیو، بلدیہ پلازہ، میزان چوک، کوئٹہ۔ الہی در گزر کن تو گشانا بادشاہی ءِ، دلوں پریں شہ دوستی ءَ جہان ءِ بے وفائی ءِ۔ الہی در گزر کن تو گشانا بادشاہی ءِ، دلوں پریں شہ دوستی ءَ جہان ءِ بے وفائی ءِ، دلوں پریں شہ دوستی ءَ جہان ءِ بے وفائی ءِ۔ منی اللہ منا معاف کن، توے رحمان یا ستار۔ گناہ من بے حساب کرتا، گناہانی تہا من گار۔ گناہ من بے حساب کرتا، گناہانی تہا من گار۔ اللہ غنی و قادر تو ہم بدے نور ہدایت تا۔ بدے تو گوں وتی شانا منا روز قیامت تا۔ اللہ غنی و قادر تو ہم بدے نور ہدایت تا۔ بدے تو گوں وتی شانا منا روز قیامت تا۔ بدے تو گوں وتی شانا منا روز قیامت تا۔ منی اللہ منا معاف کن، توے رحمان یا ستار۔ گناہ من بے حساب کرتا، گناہانی تہا من گار۔ گناہ من بے حساب کرتا، گناہانی تہا من گار۔ اللہ بصیر و تو خبیر ہم، منا گونیں جہان غم۔ گناہ من بے حساب کرتا، دلا من بوتگوں دلجم۔ اللہ بصیر و تو خبیر ہم، منا گونیں جہان غم۔ گناہ من بے حساب کرتا، دلا من بوتگوں دلجم۔ گناہ من بے حساب کرتا، دلا من بوتگوں دلجم۔ منی اللہ منا معاف کن، توے رحمان یا ستار۔ گناہ من بے حساب کرتا، گناہانی تہا من گار۔ گناہ من بے حساب کرتا، گناہانی تہا من گار۔ کنین من صد ہزار توبہ، ہدایت دے منا اللہ۔ کنی دیدار تئی بیت، کنی طواف انشاءاللہ۔ کنین من صد ہزار توبہ، ہدایت دے منا اللہ۔ کنی دیدار تئی بیت، کنی طواف انشاءاللہ۔ کنی دیدار تئی بیت، کنی طواف انشاءاللہ۔ منی اللہ منا معاف کن، توے رحمان یا ستار۔ گناہ من بے حساب کرتا، گناہانی تہا من گار۔ گناہ من بے حساب کرتا، گناہانی تہا من گار۔ منی اللہ منا سر کن بگندی واجہ شہرا۔ منندین روضہ دیما کنین من پل دیدارا۔ منی اللہ منا سر کن بگندین واجہ شہرا۔ منندین روضہ دیما کنین من پل دیدارا۔ منندین روضہ دیما کنین من پل دیدارا۔ منی اللہ منا معاف کن، توے رحمان یا ستار۔ گناہ من بے حساب کرتا، گناہانی تہا من گار۔ گناہ من بے حساب کرتا، گناہانی تہا من گار۔ بگندی من ہما جاہا ء دوست ء چار یارانی، زباد و ہمبریں خاکاں بگندی ما آ ڈگارانی۔ بگندی من ہما جاہ ءَ دوست و چار یارانی، زباد و ہمبریں خاکاں بگندی ماں ڈگارانی، زباد و ہمبریں خاکاں بگندی ماں ڈگارانی۔ منی اللہ منا معاف کن، توے رحمان یا ستار۔ گناہ من بے حساب کرتا، گناہانی تہا من گار۔ ابو سلمان دعا کنت و خدائے پاکیں دربارا، آئی حکما نبیتیں دیر رئے تو جاہ دیدارا۔ ابو سلمان دعا کنت و خدائے پاکیں دربارا، آئی حکما نبیتیں دیر رئے تو جاہ دیدارا۔ آئی حکما نبیتیں دیر رئے تو جاہ دیدارا۔ منی اللہ منا معاف کن، توے رحمان یا ستار۔ گناہ من بے حساب کرتا، گناہانی تہا من گار۔ گناہ من بے حساب کرتا، گناہانی تہا من گار، گناہانی تہا من گار۔ پرے نظما فرمائش کرتا شہ پنجگورا سوال جان ملوکزئی، عمیر اکبر، مہیم داد، خاطر بلال، گونڈیں مبین جان۔